تربت ءَ سی ٹی ایس پی شارٹ لسٹڈ فورم ءِ صدر شفیق الرحمان ءَ پریس کانفرنس ءَ تران کتگ ءُ گوشتگ کہ سی ٹی ایس پی ءِ وسیلہ ءَ 100 درسد میرٹ ءِ سرا اتکگیں استادانی آرڈر زوت جاری کنگ بہ بنت، سوبمند بوتگیں امیدوارانی آرڈر زوت دیگ بہ بنت۔ آرڈرانی دیرا دئیرگ ءِ سبب ءَ ورنا دلپروشی ءِ آماچ انت۔ آہاں گوشتگ کہ ملک ءَ اولی رندا سی ٹی ایس پی ءِ وسیلہ ءَ پلگاریں ٹیسٹ ءُ انٹرویو بوتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ سی ٹی ایس پی ءَ اگاں ناراہبندی بوتگ گڑا پیسرگیں وانگ ءُ زانگ ءِ وزیر ءُ سیکرٹری آں سی ٹی ایس پی ٹیسٹانی جوان بوہگ ءِ توسیپ نہ کتگ ات۔ آئی ءَ گوشتگ کہ من نزانیں کجام بنیاد ءَ جواز جوڑ کنگ ءُ امیدوارانی آرڈر جاری کنگ نہ بوہگ ءَ آں۔ اگاں شارٹ لسٹڈ امیدوارانی آرڈر جاری کنگ نہ بوتاں گڑا آمید گس ءَ رویں۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔